لله حمدا كثيرا كما أمر. سبحان اللہ سبحان اللہ. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا نظير له في الخلق والعمل. سبحان اللہ. إرغاما لمن جحد به وكفر. سبحان اللہ. ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله سبحان اللہ. المبعوث إلى الأسود والأحمر لتتميم مكارم الأخلاق. سبحان اللہ. لا يخلق نبي ولا رسول بعده ولا أمة بعد أمتي ولا شريعة بعد شريعتي ولا كتاب بعد كتابي. سبحان اللہ. صلی اللہ تعالی علیہ وآلہ وأصحابہ الذین هم خلاصة العرب الأرباب. سبحان اللہ. وخیر الخلائق بعد الأنبیاء. سبحان اللہ. وهم كالنجوم في السماء بالاهتداء والاقتداء. سبحان اللہ. وهم مفاتيح الرحمة ومصابيح الغرر. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان اللہ. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. سبحان اللہ. أما بعد اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. سبحان اللہ. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي برحق یا يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سمجھ کے پڑھے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. سلام علیکہ واصحابک یا سیدی یا حبیب اللہ. سبحان اللہ. الہی پھر ہم میں بھی الفت قرآن پیدا کر. اللہ. الہی پھر ہم میں بھی الفت قرآن پیدا کر. رگے تاریخ کٹ جائے دم عثمان پیدا کر. سبحان اللہ. یا الہی مسلمانوں کی دور اولی کی شان پیدا کر. اللہ اللہ اللہ. یا الہی پھر سے بجے عدل کے ڈنکے اقوام عالم میں. واہ واہ. سبحان کوئی اللہ. ہم میں بھی عمر فاروق جیسا عادل انسان پیدا کر. سبحان اللہ. سبحان اللہ. یا الہی تنگ دستی مٹ جائے جس سے امت کی. کوئی ہم میں بھی عثمان غنی جیسا سبھی انسان پیدا کر. سبحان اللہ. یا الہی پھر سے دل دہل جائے کفار کے ماضی کی طرح. کوئی ہم میں بھی علی جیسا بہادر انسان